ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدث بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الركاب والغارمين وفي سبيل الله وابن السبيل، فريضة من الله، صدق الله. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم الأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. Abdi hamd, garip, sana şükür, fecr ve sazar. Agar Allah Ta'ala'nın bir çiz kub surat hası bana olur. Su matı kadı tahtırır, su çiz doydu kursun. Yes? Zaman da Allah Ta'ala skota sıkadı çok ya çok, magar su çiz doydu. Kya tarif hakkı ve istemiz ki? گڈ کرا بہ عرض بکر تی فلسفہ زکات کیا، مگر یہ ناظم اعلیٰ بہت اگر امس مے پت ٹائم تیل بہم بہ گوڑے پاتا ام سوچ میں سٹھا پرکار نہ ون تیل یہ گوڑی کیا مے لگنا پندہ منٹ زیادہ باقی تم وی اگر ون تہ باسو تیل تھے مے آخرس بکر تی امی گوج بیان یہ زکات مگر کت پہ کر بہت رب العالمین خزانن ہند مالک زکات برٹ کر بیان تھی مگر اگر یہ میری اجازت دی روپیے منگنے بہ تم منگن تہ مگر بہ کر کوشش تہندس دلس من عظمت کہ روپن کی منگس زکات ام کون منگس کان سٹس یہ ضروری گھس آئی کی تھون یہ زکات تمن پوس ڈاے پرسنٹ زکات یعنی ساڑ ست نمت روپیے انسانس پن ڈائے روپیے چس کمس دن اہسا تم ڈائے روپیے تمس دمو اگر یہ لال بازر یہ ژتجی ٹھال تمس زکات دن اتال سب کتس پوش اکس ہتس تو وہن ثالجن پن چمس ات ٹھال اتن سرمایہ دارانہ نظام انسان دپان نہ اسلام سرمایہ دارانہ اگر امس اخت وہ سال یہ لال بازس ات سال پانس کس جس اخت کنتی ات اجہ سال کیا بن مگر یہ خدا اس رسول یہ گھر تھی ہمیشہ یاد روزن مولوی صاحب کیا ون
مجھے خدا شاہد مجھے زہ تلاوت کرن قرآن مجھے پورمت تلیم اندرگین لیم اپیل کیا چھو قرآن مسیج کیا چھو قرآن بسن منو بگو سکتا ہوں مکہ موزمہ عمرہ کرنی اتی اس مولی صاحب دیوان سیدی پر داس نمس مولی صاحب میاز چھ سوال رب العالمین قرآن بیر سورہ دہر سن یقیمون الطعام علی حبه مسکینا و یتیما و اسیرا آتی چھ زلات زکات سری بیش نمس مولی صاحب اللہ تعالیٰ چھ فرماوان مین بند چھ کھاوان چاوان ترین یتیما یہ گو ٹھیک مسکینن یہ تو بیچ کھاوان کلگن مس مولی صاحب کلگن کیاز کھاو تم نے گئی خوص لفظی یہ رسم چھو مجرم دی بچ سو نی یتیم سو قرآن اسیر چھو نا تمس کلگی سیمن زنجیر آس دبنی گئی گارواجی زیبر افسوس چھو گارواجی کیا چھو آنا اگر تہد وقت آئے مگر اگر امس امین العام امس یوت جبید اہلس مل یہ سٹھا علم وول امس پتہ ام سز قدر کچھ حضرت مگر اگر امس شیر سہ مان قدر انفاق انفاق اصلی ونان امک روٹ روٹ ووٹ نفع نفع گئی سرن کھانے چھنا ٹنگل کھانا یہ حرف ہراو اتھ بنو انفاق اگر اتھ بیاکھ الف را اتھ بنو نفاق منافقت یہ عربی وڑن گسان تبدیل اگر وہ کرو تی عرض دپا ہندوستان مز امیر امبانی یہ سارے کھت امیر یہ ربس کیا ربن قرآن مزے خوشگی تسلیم کرم مگر بوز یم سات تحمت آئی ام المؤمنین حضرت عائشہ سے یہ کر منافق منافق یسان کن تھی گس اسلامی تحریک کمزور یل تم کہیں ہتھیار آ تمو دب تھی نبی بدنام اگر نبی بدنام ہو یم سات ہندوستان مز انگریز آئے ہندوستان مز پلوان انگریز ون گھنت تھی کرو لوکن تو پلوان پانوان تم سات مولی صاحب دستار آسان انگریزو دیکھ چپراس دستار تم وقت پلوان دم مجھے دلس مزہ مگر بہ کرو تھی آج فل زکات کیا اگر تہد وقت آس بیان مشورہ نازم نظام تبلیغس اگر یہ پانچ عالم اکی جائے تھن اکھ ہاتھ گنڈ دے بی تھن اکو ٹاپ اکسی پہ کر سی اس دہ واز بوز ادر سرسی مکس نئے اور اکسی پہ گھس کنسنٹریٹ یاد پیوان یل تحمت آئی ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس مز کور زیادہ پرکو نہ یہود نہ منافق
زبردست. یہ کرو کہ یوتھ پروپیگنڈا, یوتھ پروپیگنڈا. مسلمان کی گئی کیا غلط فہمی کی بات. ہاں کرو عقل نہ سمجھ. ام المؤمنین حضرت عائشہ صدیقہ یہ کہہ رہا بات کریں پتہ روزہ خدا خاموش پروپگنڈا گو پروپگنڈا گو. یہ از دختر سیدنا ابو بکر صدیق اس نا ابو بکر صدیق اس واس ماستر بو یا پتر بو یا مامتر بو امس اس نام مستحدین اساس امس اس بہت بہت مدد کران حضرت ابو بکر صدیق. بہ ون تھی کھجی انیل امبانی اس نا ونا دنیا من مسلمان ذلیل کتنی ذلیل ہتا مسلمان بادشاہ ساری دولت مسلمان میس اخ رن رات ہاں کویتس من اخ ون بہ سا کرنا کویت نبر اخ نفر اختیار ثونین دس اخ کویتی کتا دس سومالس مز بت تروہ زپتر کیا کویت مسلمان چھ ونان بجمت سونی اس کویتی نبر سہ کر اختیار سونی دن تمس سومالس مز زپتر تو بت تروہ ابو دہبی ہمارا قطر بحرین عراق سعودی عربیہ مصر لیبیا یہ جو دولت کے لیے کچھ مسلمان کر دی ہے مشور کلی طرح ہے مسلمان ہم مود ہے ذلیلا ہے کھارا پتہ کم ذلیل یہ کم جن میں نہ آیا تھا اس کو پتن کوئی مستحبین اساسا یہ جو دو پروپاگنڈا چلا ابو بکر صدیق عرض کرنس اے صدیق کیا پتا سانہ ماجہ ماس کرمس بدکاری صدیقس کت لگی دل بہ سا ون تو صدیق سن تھزر کت ون تہ حضرت صدیق اکبر اس یم سات آون نے ہتا مستحبین اساس یا کھئی موٹ ہم سن مول آچی پور پوشید تو کہتا ہم مقابلی سے گویا شک ام المومین نسکر کیا کر ابو بکر صدیق ابو بکر صدیق اس منا یا بیا سل مستغیثی نا کسنا حدا پردن مزروزن لایا خاموش کیا حدا پردن مزروزن لایا خاموش کیا یہ بھی ایک کورشا یہ سن نبی سرس گرواجہ بھی مون میں بھی موڑ سب جہن دون دو بھائی پت ام حضرت عائشہ بلوت حضرت نبی احمد اتنا نا علم غاب اس نبی فرمان اس اے عائشہ اگر چی وشف بوئی تر قبول رب اس مد مافی سکری مغفرا دما حضرت عائشہ ام ساتھی نے قیام حیال کنا دی محبت من حکم نبی فرمی یہ مصباح ہے جواس حضرت عاشق اس کیا کرتا یہ وہ سب لگتا تو شب سوری اگر بو منو یہ تم کرنے کرم نکیا تات کریوں پاس اگر منو میں نہ کرم وہ جو ونیم نہیں کیا
مےٚ چھُ بہتر حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام سٕنٛدِس سنتس پٮ۪ٹھ عمل کرٕنۍ. صبر جمیل وزانہِ ہیٚیِم تہٕ یہِ چھُ زکاتُک تۄہہِ وٕنکیٚس تعلُق گژھان. بہٕ مہ وَنہٕ معٲفی بیٚیہِ دیٖزیو اَتھ وقت نٔو آتھوارِ نمبر پَنُن سورُے بَبرٕے مگر شکت سٲنِس چھُ مِلان کیازِ یِہُنٛد وقت چھُ زیادٕ زیادٕ کٲم. ژَتجی دۄہ ییٚلہِ وَہے آو اورٕ عرشہٕ وٲلۍ آکن کوٚر پَنٕنِس نبیَس بیان. عظمت والی پیغام یہِ مہ چھی پَنٕنی یہِ ہانس لاگنہٕ. اَتٮ۪تھ ٲس سیدنا حضرت عایشہ صدیقہ سٕنٛز موج أمۍ بوٗز یِمَے وٕچھ تَوجہ کیٛاہ گوٚو. ییٚلہِ أمۍ سٕنٛزِ ماجہِ بوٗز یہِ آیت أمۍ ووٚن حضرت عایشہ ساے عایشہ نبیَس آو وحی ژٕ چھَکھ بٔری وۄتھ کر شُکریہ نبی رحمتَس. وٕچھ موجی نا نبیَس کر أمِس نہٕ بہٕ کَرٕ تٔمِس عرشہِ وٲلِس آکَس شُکرِیا ییٚمہِ سٔتمہِ آسمانہٕ پٮ۪ٹھٕ گوٲہی دِژنو. اَسہِ چھُنہ سونٛچُن یہِ چھِ جمعیتہِ اہلِیہ، جمعیتہِ ہمدانیہ، جمعیتہِ سُلطانیہ، جمعیتہِ پاکِستانیہ، جمعیتہِ مُرتانیہ، یہِ جمعیت آیہِ کَپٲرۍ؟ در وقتہِ حضرت نبی رحمتَس کُن کٕہٕنۍ تہِ دِتھ. بہٕ وَنہٕ نا اَمیُک وجوٗد تہِ تاراو کِتھ پٲٹھۍ، مگر صبر چھُ کَرُن. مےٚ گٔے 34 ؤری خۄطبہٕ پَرٕنۍ مگر بہٕ ووتُس مےٚ چھُنہٕ حٲصِل لوٚگمُت. اَمہِ پَتہٕ ییٚلہِ آیہِ گوٚو نٲزِل اُم المؤمنین چھےٚ پاک ابوٗ بکر صدیٖقس پیٚیہِ نظر أمِس ماستٕرۍ بٲیِس پٮ۪ٹھ. أمِس کیٛاہ اوس ناو؟ مِستاح. دوٚپنس ہیا مِستاح قسم چھُم عرشہِ وٲلِس آبہٕ سُنٛد اکھ دۄمبٕر دِمَے مےٚ یہِ بوٗزیو وارٕ میٛانہِ کَن چھُو اللہ تعالیٰ. پَتہٕ ؤنۍزیو شی کیٛاہ گوٚو، صحابہٕ کیٛاہ گوٚو، عُمر کیٛاہ گوٚو تہٕ صدیٖق کیٛاہ گوٚو. رۄبَس چھا کٲنٛسہِ ہٕنٛز خۄجگی تسلیٖم کٔرمٕژ؟ قۄرانَس منٛز چھا کُنہِ جایہِ اللہ تعالیٰ ووٚنمُت ژٕ حظ گوٚو خۄجہِ؟ کیٛاہ وَنہِ خۄجَس؟ سٲری پھٔچی. مگر یُتھ اوس اللہ تعالیٰ حضرت ابوٗ بکر صدیٖقن کھیوٚو قسم، اے مستا عرشہِ وٲلِس آبہٕ سُنٛد چھُم قسم اکھ تیلہٕ تہِ بَنہِ نہٕ وۄنۍ. اَتھ ہے عجیٖبٕے جگہ گوٚو جبریٖل یہِ چھُ ابوٗ بکر صدیٖق سُنٛد مکان. پَتہٕ وَنو أسۍ شیٖیَس ہتا شی بایا ابوٗ بکر صدیٖقن کھیٚیا خلافت حضرت عالیَس ہتا بَنیا کَرو قۄرانَس پٮ۪ٹھ وٕچھُن یِہوے قۄران کیٛاہ فرمولا یا دلیل الفضل منكم وسع. خۄجن پَزن نہٕ قسم ہاوٕنۍ، یہِ کُس فرماوان؟ خۄجہِ یہِ مےٚ تسلیم ڈاکٹر ابوٗ بکر صدیٖق تٔمِس کۄس رۄپیہِ علی لمبانی ولا یا دلیل الفضل. اے خۄجن پَزن نہٕ قسم ہاوٕنۍ ہتار شِوالی آگاہ ژےٚ ما تھا صدیٖقس خۄجہِ؟ نبیَس نہ ؤنِو نہٕ خۄجہِ اُلِل فضل. اَمہِ منٛز چھِ زٕ گوٲرۍ، اکھ چھُ ابوٗ بکر صدیٖق سُنٛد خۄجہِ تہِ تٔمِس تسلیٖم تہِ حظ، بیٚیہِ چھِ تٔمۍ سٕنٛز مال حلال اُلِل فضل کوٚرنَس نا گوٚو اخبار.
بیاکھ واقعہ چھ دپان ہے مال ہسا چھ فتنہ انما اموالکم اولادکم بہ ونو ونکس لال باس کے مسلمان مے وچ ماضی چھ رفی کرور اہل دی مگر کہیں فرق اتھ رفی کرور بات یہ نقشی نشی نیوری یا چھو ہے انسان نماز پڑھنے والی بات ہے دنیای قانون چھ کالجس من چھ ہوا وڑ امتحان پتہ ونان رزلٹ یہ ہے مگر قران چھ جے الٹا کرو تو چھ بھلے ونم رزلٹ پتہ امتحان یاچن فرمود قد افلح المؤمنون مومن گئی ساری پاس مومن گئی الذين هم في صلاتهم خاشعون يم نماز ناسي دل كما سي يل مي مون نخشام روح كان جتو بقى جروز دنس يشو نا نخشو بي كانت تنكير بوي اخلاقا اگر شي اسمنو امام رازي شكران بيان اگر نہ صدیق اکبر اس کہیں پذیر لگے قلول فضل رب نے اس کو بس یہ کہیں جمع نہ قلول فضل فضل وای وہ ان کے جمع ہاتھ ہز دا ہایو ہاتھ ہز رب ان کو سید نو ابو بکر مگر تتے چھ رب اس کی قسم پہ متھاون مستاز کو بے نیلن کھڑا مستاز کو بے نیلن گیا دیم مثال بوزیو بجر دشمی آمد پر دیگارا با یوتا تایم آسی چیز ایزی حق اس پی بابن آتا ہے زکاة اچ بوجھ کر با پوشش تا ہی کسی روزی سیحنت با زکاة اس دنیت آخر راستی اسے زکاة چاہی زکاة چاہی اسلام بیسی یہی نیو کیا جن قومی خزان گرے نیو کیا اچ پر پاکی اسلام نو دین چیز ونو یہ تہند خطر مس اتھ سات ست تیار اتھ سات ست تیار یعنی اسلام ان ترقی کر اسلام ان ترقی کر اسلام ان ترقی کر منافق پور پوچھ ناکام ام المومنین اس دس کن خاص تک ناکام مسجد زرار بنائی تک تی ناکام سر سے مسجد تم ناکام تمو تو پتا منافق کمل اکس چیز اس کے جو تھا اس کرن اسلامی تحریک اس کے تک دیتا تو چھو سمجھ یوا منافق ون ون چھو اشا اکوائی کار کر رکھیا یہ کر لیکن جمعیت چھو تاہی مندنی آمو اتنا بوا یہ چھن صدر سو پانس دارک چندی کے بران کیا یا ساکری سا تو ہم چھے اختیار کیا بل مشید اچھو نا مشید تم کس بنا ہوں اچھو نا آسمان پر کام مخلوق کی مارا انچی میں بنا اچھ پسی کین بھی جذب کے احترام کا تو ہی پسی ہم پنی چنی تک وفا گئی گئی با اند پرو اس بار ام بد کران بیان منافق ون اگر کوئی اسلامی تحریک چھو کتر کتر کر اچھو اخ جا اچھو الذین یقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفقوا ہیا منافقو اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحریک چھو پھیل کریو رسول خدا اس کریو چند قربان آوا سامنے مال اس کا اہمیت منافق اول اگر تو ہی رسول خدا اس تحریک چھو پاوی چند جن کریو وہ منافقن کیا اس پتا اسلام کا چھو چھو پتا کت کر چھو یہ چھو سورہ منافق حتی ین فضود کے پر پتر کا سسوا
Bu münafık o zaman agar İslam'ımız var tabunca. İman mı diyor kendi? Ce sureyi münafık var. Tercüme bölümü oluyor da. Humurla cimri kuru. Münafık adına ayağı macun ne diyor kendi? Hatta yine fazla istemeyi tehlike geçir. Mağazka sahibi tanesin. Kızarsın. Gayi mızıva, ona gayi zakat. Zakat olsa Allah-u Teala'nın kerimi ıhı sıpan. Bu bana ortayı, makar açar, ezil, çiğin, ne bana? Faitrih veriyi gelmek kullanınız var. Tilavet çizdi mi karan? Bu ya gibi lağım yedin şu yirmi su lağım gibi ki. Bu su sekiz zavuz rahat kumar karan, yoz toplumumuz atar. Kimiyse, Arifiyasımız vaciyinizde kaşıyımız. Kın vaciyiniz. Yıkar mı yönü istahiyi? İşi zalika fazla. Ben demandas karzısını dayınız kaç para. Dümüleyen mesek kalabın kalgın muslu top mutu. Zıkar patı kumu. Bu bahri özü yoru kumu karnız. Yuvar adı yerini karnız alın kumayın. Buyur. Bara Allah Teala kıyasını yüzeysen mahtu. İmadır vahiyyatı. Allah Teala hankar zakatas kızma. Evet ma. Mager mevunde basic revenue için zakat. Cemiyette hamdaniya, kostaniya, avta yoksuk darmaki Hazreti Muhammed Ali. O sinir. Yıl fukara. Böyle diyorsa zakat kaman. Fakir. Vel masakir. Bey. Fakir asıl miskin asıl yapar. Tartir şu soy tavinesi. Agar gönü şu Allah'tan onu fakir patı. Omuna bu tay fakir boy yedinize. Adı taş he karsak rapya. Karsa ye yitko tatunu. Ya yemiz taş miskin go. Yüstü mündi taş haka. Gönü kır zakat havar Allah Teala kaman. İnformon val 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 va milina leha. Begil tanıka. Karşı. Diman yima cama. Kısız gey. وَالْمُؤَلَّفَةِ قُلُوبُهُمْ Bey deyir ki man zakat yaman İslam ıskını rögül. Yedi o kaysa o kridon bu İslam. Yedi yedi İslam ıskını kışın mıntık itihadi mıntık mıydın? Hey yedi asa ki bana İsa'yı. Lıç mıydın tamam olmayı. Hey İsa'yın kovardı o halim hava belava İsa'yı. Makreldi mundi mu ağabey hatim. Düzünü ziyaret takan koyu koyu kasın. Miyav ol haka bas koreş tuvası. Hibi daha İsa'yı. Kimsin bunu tuvası değil mi? Hımız hayo zika asimanan Kur'an turti diye tuvası. Dur bir kaka. Bu soru tuva bak. Kıbran formus çekmişin bakarıyı. Önerim hani sen konuş etmişim bir. Yuva indi hadi bir kız. Hayır haşlıya konuş edeyim ki. Onu kova bulayım. Misal yiyiz ayıyoruz bana ama. Bu hapas bana kayağı tımata tıkayı konuş edeyim ha. Nülük tuh indireyim aşkı baydım öyle. Yeterde! Nülük tuh indireyim. Muhallafati kulubum. Ya kim? Yaman da İslam'ın şer başı, Yuvarlamın şer İslam'ı. Diyor dostum. Ya kim? Kim İslam'ı sunu yiyin? Yaman diyor? Zakat. O tahtan lor Allah Teala'nın sonu lağım. Son lorunu lağım. Yıldı mukulubun ortam diyor. Lağım ki bana, Arabiyasından agar eskülübe lağım lagavu, Lama'ca hadi bakırsın.
حاضا لکا اگر اس لام کرو استعمال جمیس اس استعمال لام کرو یہ شکن سن ملتی ہے بات امی شکن واپس ہے وچھ اللہ تعالیٰ سن یعنی قرآن عظمت قرآن چھنا بچس کس منا مسلم ہے سون کر اللہ تعالیٰ لام استعمال سون دتن لام کہین بچے اگر اس فقیر اس دمو زکات مسکین اس دمو زکات تالیک قلوب اس دمو زکات جو بنے امیت نو ہے کہ من واپس اکتے میں ہے اطلب اللہ تعالیٰ مگر سون دتن لام تم چور چھن مالک بنا زکات اچھے زکات کریو خرید غلام کریو آزاد اگر اس غلامس رو لچھ دمو ہسا یہ پنس آدس پان مکل اگر نم تم تھوڑ چندس واپس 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 لام تھی ملک اگر تمس قرض دارس اس دیت مگر وہ شو قرض دار کس کس بول رہا ہے 2 کروڑ بنگل ہم چھ پانچ لاکھ قرض ہے بلا رسیدا ہم اس کا یہ چھو چھ ہن یہ کہ یہ کس قرض قرض دار کا چھ نہ اتر میں چھ بچی یہ تے چھ نہ پر سو دی ہگس دی تے چھ ہن دی پنگلا دی دی پاس 10 کرے ہتا اجے وہ تو تری اجے کھج دی پتری چھ اتقرزز دیما ول داریمی اللہ تعالی پرنا غالب غالب کس قرضدار قرضدار غالب تو دای دپان غالب گو سو اصلی چھ سنو کرانا گو جرم مثلا اگر کسی انسان کس لائی تھا کیا یلو پولیسن رت اس کرو زکات مطلب ولی پولیس اس کی یہ چھا مراد یہ غائب چھ اسا اس کانا قرض دار مگر یہ چھ سو قرض دار یم سن قرض اصول ومنو با اخ سورہ روم سورہ روم اس کو یہ وہ نہ وہ بو نہ مت سورہ روم ام ساتن سودس حرمت آمز سورہ روم چھ مکی سور اللہ تعالیٰ چھ سورہ روم اس مزن کمپیرزن کران صدقس تو سودس اے ربا سکی تو چی قرآن سمجھو صدقس تو سودس کران اللہ تعالیٰ کمپیرز وما آتیتم من ربن لیربو وفی اموال فلا یربو عند اللہ تتہ چھ لیکن تہ چھو سود دیوان نا یتھ سود دیوان چھ رب رب چھنتہ چھ بوئے ون چھ سود دن آم کے رکھن چھ دب رکھن چھ مگر اللہ تعالیٰ نے آیو میں بھی بندہ یہ سود چھ چھ دن تو دن رہی وما آتیتو من زکاتم تریدون وجہ اللہ سود کی چھ دن سوگتو دیکھ سی مانی مانو بو تای مسی اگر سود رتن مولا یاش اللہ کی خود گرز بے انصاف تو سنگ دیو آشا آشا دیما بچ سود یہ سمی سو سود دیوان آس امی ساش کمی سو دیسی یہ مار ہنگا یہ اپنے حق بیٹھا چو دیوان مکتن کرن کیا آس مگر دپان یہ سود تو دیا یا ستم ساجی کریم سن ہمدر دی آشنا خوش ہے یہ خوش دی روپی دا کریم بس وہ خوش چھے ہمدر دی کریم سن گریم کریم با خوش ہے میں کس معاش میں چیئے یک مزا سری مطلبی آسن کیلو سود کس معاش ہے
یہ سو روحانی نقصان سو وچان کنہ چھو رب کے قرار نا سوجی نظام چھو کھوکر کرا انسان سندر کے یہ چھو بنا بوجی نے بائیس چاہ چھو امی چھو جس انسان سوکتی دی سوجی سوحال میں چھو قریب سے ہمدر کی سودہ ہائی ہمدر یہ بھی یہ سوال گروت سو قریب امیر اس دو یعنی امیرن قریبن پانوان رود اوزالا خوشی بننے نا سیئی بننے نا سنسی بننے تخشن نا خوشی وہ تاغن ہو ببر بر اخری مثال ہم پتہ اللہ کلا بنا وفی سبیل اللہ بے گئیو خارج سکات فی سبیل اللہ یہ سوری فی سبیل اللہ چلو صدقہ دی فقیرن مسکینن جمع کرن والن تاریخ قلوبن گردن کریو آزاد قرض ورو دے دی فی سبھی جی فی سبھی اللہ کیا پروردگارا اگر تو خوجی چھو ژے چی کھسان تمی پانس ہے ژے گیا یہ رنس پانس فی سبھی اللہ زکا ژے پان مولی چھو وہ مطلب چھو مے چھو گری نیچو بچس بران برن حال مز اخلاق رکی یمی دیتر ایمیش بور میں لاک ونی انا شامس بس مولی صاحب تو صاحبی بران چھتوئی پانس رکی گیتس میں ون نیچی دون ببو جیا اگر وہ مولی صاحب بانی دوما بس چرین پر کسی لوگ چکران چندے بچی بران چندے میشی گرانتس کلاب لسا مولی صاحب جو تلاز وقت تو تھا مولی صاحب اس کے رتو اترو چھو خش کرن اسلام خش چھو اسلام اس کرن چھو گرد اس چکے مچلی بیش اکتیال کر مکن خاندان انچان حد بس پانی جدو حیام مالا حیام مالا کس اترائی نیچو گار قلوم سکتا اتما شخص موسیقی سے کام یہ حد کو مولی سر ہمی سے کیسے وہ نوک شکر پی لیتا میچی ایک راز رو پس پر رکی گارا اسے چین باندی چین اسے چین دینی خدمت گارا اس کیا اس کھلی زکات اس موقع ہے اس کیا اس کھلی زکات رو اے مولی سر برنائی میں ترائی آز از کھلی بات سانی پگا ہوندی پگا ترہن جائیں چھو ترہن جائیں چھو میں چھو پڑی خاندان میں کامی جسو سایو مالا بل دیو یوسی تھی سے بھی نیلا ون چھو آسمس کیا چھائیں گے نوانا دوئی سو دست سوچ پر سو سمکائر زور پر اللہ تعالیٰ کا کس سورہ روم اسم دوپن سب کے دیا تو ایک پانوان برادری الفت محبت رحمت سود کی کنجوسی سنگ دیلی یک ماش رسم سود کھو رکن ویتے سبول کاش آباد کن یک مزی ماسن سود کے کرن ویت کم از آسن گو ونچو جنے کی آلی رب فرماوا یا رسول اللہ من اولهم صدقه راته صدقه دینه کار پدگر پیره جنہیں جذبہ مسلمان آتا ہے میں چھنا دیوان یا چھو کنا سودا خدا ہے سوا وہ مار چھو مونہ اکتوبن اسلام کم سو چھو سلوے ونچہ ہندوستان اس ونچہ آشرم اسی دیو رام چھنا اسی یوگا ہاوان چھو پنزمان ساس ساس کرو چھو سو ان کے اسلام دے آسار ہم سیج دا ساس کرو رام دے یہ مغائی کہ دنچہ باقی دیوان نیازی آدھ
مگر مسلمان چھ گڈ ترہن صدرن تہ پتہ وچھان ہسے یہ گئی ضرورت یہ رفائی دیجیے ماں اچھا یور پیش ویری سومس ون دہ کرو مے گو ادر کن مشکل اس کیا بھی اچھا گیا یہ مجھے آسی دن سکتی سب اچھ پاڑی سادر اچھ پاڑی دپان اگر اس دپو کنسی کارز چھوئی وال کارز نہ تو ان سو سو روپی لچ خرچے ایمی چھو واپس اچھنا اللہ تعالیٰ لام دکمت فی سبیل اللہ اچھنا اللہ تعالیٰ لام دکمت گگر اگر جمعیت اس مجھے زکاة جمع گئے اچھنا سادر سو نچھ سکتی سو اچھنا کنسی اچھنا لامی چھنی ملکیت یہ وبنی سبیل بیچو مسافر مگر مسافر اس کس مسافر اس ہوائی اجازت پہ کھو ایئر پلین گو منسوخ کی بیس کھالو یہ کس مسافر وبنی سبیل گو مسافر یہ مسافر غیر مسلم کے لیے کھانا یہ اثر وہ اللہ تعالیٰ ونان ربن یہ زمیندار زمیندار سہر کران مانو بندو اگر تھی اخ روپی دیو ست ہاتھ روپی دمو واپس زمیندار کت فکر ست ہاتھ مطلب کیا ہو برو بچس ونان لکھ سا اے پتہ ونان سلیٹ سوس لکھان اے وچھو اللہ تعالیٰ کیا سمجھا ہتا مان بندہ اگر اخ روپے دیت بنہ مائ سات ہاتھ زمیندار دبی کی سات ہاتھ کچھ کھول دن سین دانہ پر چھ کھما زمین استر رچنا سات ہے نیران رچنا آسا سات ہاتھ کھول گنسان سمجھ اتنا پیٹ کر نسا یہ شو یا اچھا یہ بن مکھ ما اگریکل سی دالو تھما چاس کا کوشو اچھا سا سات ہاتھ پھل پس پچ گل دین چماس اگر ایگریکلچر انجینئر تیر پہی سوال تر بھی آپ کا اچھا سات ہاتھ پھل تر ہاؤس تیل کیا چل آتا رہا زمین سا ہتا آتا چھو علم بن مفتی مگر اس ٹائم آ بولا تو کسی کا تھا یو سکتا ان بوزگار صبح زام کر لو گھر اکیاس کران زنی جورا کتھر کران کران کا تو پتا شام کھیل لگ ست بجے صبح پہ ونان اج ووت اوتھ دن نش ون وقت بہت دہس یہ واس مگر وقت لہٰذا اس میں سر تھی زبان یہ بیسری امیچا یم سات روسس من وسنا روسس من وس تاریخ ہے بابا امیر غریب مانی تمو مطلب امیر غریب اشتراکی حکومت بابا خوجہ تو غریب چھ مگر یہ کیا گئی تھی یہ فطرتس خلاف کیا بسل ون اگر مزور کر مزور یہ دہس مزور کر کم سارا عرق شام پانچ ہاتھ روپیے ڈاکٹر تلان تھان سینس پہ تلو اکس منٹ یہ تھی پانچ ہاتھ روپیے یہ نو سبھی یہ ظلم یہ تعاون روسس یہ روسس انجینئر نا بڑ سائنٹسٹ دنت سائنٹسٹ مگر صبح صبح شام تم دست کرو پن دماغ فیل اچھے سو فیل اللہ تعالیٰ ون تھی کرو حوصلہ افزائی مان بندن تم دنو ربنا تقبل منا انك انت السميع العليم واخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله تعالى على خير شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا وقت دربي شكرا.